هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط لکھدے ہوئے پڳ ڈھل ڳئی اے۔ خط لکھدے ہوئے پڳ ڈھل ڳئی اے۔ لڑ پڳ دے آپ گواہ ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ مظلوم حسین دی مدد کیتے جے آوݨ ہئی تاں جلدی آ۔ میݙے ہتھ دا تعطل ہلاک جے کر اڄ پاوݨا ہئی تاں جلدی آ۔ میں اپݨے کل مہماناں وچ۔ میں اپݨے کل مہماناں وچ۔ ݙتے تعطل حنک ونا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ او خط لکھیا سید کربل توں، تے مظلوم ݙتی اطلاع، اساں ملک عراق اچ آ ڳئے ہیں، طیبیں ہمراہ۔ تے ڳئی بل قربیٰ دے وارثاں کوں۔ تے چوگردوں ویر سپاہی، کئی ساتھی توں سݙواویں ہا، میکوں آکھیا عون جنگ مک ویسی۔ اے مسئلہ ہے میݙی غیرت دا، یا منت حسین تے لا چھوڑی۔ ہر سطر جݙاں توں پڑھ ٻاہویں، میݙے خط کوں ول دفنا چھوڑی۔ پڑھ پردے وچ جیڑھے کجھ فقرے۔ پڑھ پردے وچ جیڑھے کجھ فقرے۔ لکھ چھوڑے عون دی ماں ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ توں میݙی صف وچ شامل ہیں، لٹ ڄاݨے عون دی ماں ڄاݨے۔ میݙی حد ہے آخری سجدے تے، لٹ ڄاݨے عون دی ماں ڄاݨے۔ بھلا کفن کیویں اتھ بچ سڳدن۔ بھلا کفن کیویں اتھ بچ سڳدن۔ جتھ جڑ کے لٹݨ روا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی، خط سید پڑھیا اے فقرے۔ تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن، اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ گوہر شاہ اپݨی ستر لکھی، خط دھی لکھویندی ٻیٹھی اے۔ میݙی جھولی وچ معصومہ ہے، تائید کریندی ٻیٹھی ہے۔ ایندی حالت وانگ یتیماں دے۔ ایندی حالت وانگ یتیماں دے۔ ایندے کھلے ہوئے وال گواہ ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی، اڄ ظہر ویلے جنگ مک ویسی، اڄ ظہر ویلے جنگ مک ویسی، اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ توں اے سید۔